مرحبا بكم في لاشين مات بونزاي. اليوم جينا نشوفو ان فيكوس نديرولو اون ميزون فورم. هذا سي ان فيكوس بنجامينا. الفيكوس بنجامينا سي كيما لي زوتر فيكوس، برك يعيطولو اون فرونسي لو فيغي بلوغور. هذا ما كان حاجه واحده اخرى في هذا لو فيكوس بنجامينا. كاين بليزيور جور، كاين لو غوندون، كاين لو ستارلايت، كاين لو كارلي، كاين لو دايلايت، كاين لو لوفلي. كاين في البنجامين هذا كاين بليزيور جور. كاين اللي عنده غروند فوي، كاين اللي عنده فوي فير رايح لو بلو، كاين اللي عنده سي ان نا ا بتيت فوي. كاين في هذا البنجامين كاين بزاف، كيما في لو ريتوزا، كيما في الفيكوس هواوي، كيما في شحال هاواي. هذا كله كاين بليزيور جور. هادو لي فيكوس كاين واحد 800 جور، منهم لو فيغي، منهم شجره تاع الكربوس. سي ان فيكوس. لو فات اللي تنحي الورقه، تشوف هذا لو تروك، لو لي هذا لو لي تاع لو فيكوس هذايا بنجامينا ولا لو ريتوزا ولا الي توكسيك. كاين بزاف كينحي ولا كيطايي، يقعد بزاف، يقعد له هكذا بزاف، ما يحبش يروح. الوغ كاسكو يفو فير، يفو فابوريزي بلاصه، سي بون، يحبس ها. باسكو لي فريمون توكسيك، سورتو بور لي زانيمو، سورتو اللي عنده دي جاردان، عنده فيه لي زانيمو، عنده جو سي با، كل واحد واش مربي. كاين اللي عنده القناين، كاين اللي عنده سي فريمون توكسيك. كيما ان انيمال هكذايا ياكلو ولا يتوشيه اكسيتيرا يموت. لاتر هيومان بالك بو سيبورتي. حاجه اخرى، هذا سي ان جون بلون لي ستوف بيبينيير. وانا نحب ندير هكذا لي جون بلون، نحب نفورميهم اون بتي بونزاي بور لي فوتور بيان سور. حاجه اخرى نديرولو اون ليغاتور، داكور، نديرولو اون ليغاتور، اون بتيت ليغاتور. هذا ما كان ما نديرولو حتى حاجه اخرى. on touche pas la taille parce que la taille c'est fin hiver. كي تكون لا تمبيراتور مليحه، هو لو رومبوطاج سي لا ميم شوز. حاجه اخرى، لا بروميير دي شوز واش نديرو، نحوسو لا فاس دو لاربر، تحوسي الجهه تاع لاربر، نحوسو الجهه تاع لاربر هكذا. باغ اكزومبل نحوسو له لا فاس تاعو، هاوليك هو كيفاش عامل. هذا ستان جون بلون، هذا عنده اون اني بالك ولا. نحوسو له حنا لا فاس، لا بروميير فاس تاعو. كيما هنايا كاين هذه تقدر تكون اون برونش برينسيبال، هذه تقدر تكون اون برونش سيكوندير، ونقدروا دوك نشوفوا على حساب لو موفمون تاعنا. نحوسوا لا فاس تاع لابر. باغ اكزومبل il peut être comme ça، يقدر يكون لا فاس هكذا. دابور كاسكون دوا فير، on doit dégager واش كاين هنا. باغ اكزومبل on doit dégager واش كاين هنا، صح. انايا كاسكو جو في فير، نحكم نقص، j'essaye de dégager la base du tronc تاعو. هذه la première des choses. هكذا je dégage la base du tronc. dégager له كاع la base du tronc تاعو. قلنا la face تاعو on va faire comme ça. كيما هذه je dégage. هذه بالك تكون بون صح. je dégage tout ça. هكذا يعني j'ai dégagé. كيما هذه بعدا نهضروا عليها، on peut la bouturer، étouffer dans une bouteille ou là avec du terreau, à l'étouffer. اغلق la bouteille، on coupe un peu les feuilles. غادي بعدا نديرو عليها une vidéo باش وتحطها dans un terreau, bouturage ou le semi-bouturage ou ça. Alors هذا دوكا qu'est-ce qu'on va faire. هاوليك لا فاس دو لا.
on va dégager واش كاين هنا. Alors واش كاين هنايا on va couper le bois, on va pas tailler les feuilles, ما نحوش غير les feuilles, نحو tout ce qui est bois باش تبان لنا la face, باش تبان لنا la face de هكذا راه يبان la face de là. حنا le travail هدايا on va pas le voir aujourd'hui, le résultat c'est pour après. Alors, on prend un fil, donc ça dépend. Je vais prendre le 2,5 بالك plus parce que alors chez شويه. Et pour les gens qui ont un grand ficus, les fait 1 mètre parce que هذا يلحق حتى jusqu'à 3 mètres. Pour les gens qui ont un ficus كبير يقدروا يفون لا طاي غير بلي سيزو برك. اللي ما يقدروش يعوجوا لو 30 تاعو باسكو هذا سي ان جون بلون مازالو رهيف شويه. حاجه اخرى كي يكون عندك ان فيكوس خشين منا تقدر vous enlevez كاع واش كاين لي هابط لتحت déjà. Après vous changez le mouvement, تقدر تقطع هنايا par exemple, vous coupez là pour essayer باش منا يروح هكذا فهمتني, ولا تقطع هنايا باش هذا الكوتي يجي من هنايا. بون هذا اللي ما يقدرش يدير لا ليغاتور. حاجه اخرى on va essayer tout doucement. ندورو سيرتو لا باز دو ترون, نبداو لو بروميير موفمون كيما هضرنا حنايا على لا ليغاتور. لازم توجور à 45 degrés هكذا comme ça. هادي on enlève à 45 degrés toujours شغل تكون متوازنة هكذا. « 45 degrés, quand tu mets ça, هايليك حسبوا نتوما 45 degrés. Et on tourne le fil là, on tourne pas l'arbuste. ما نتوشيوش كاع l'arbuste. ها نحطو هنا يدنا comme ça, le pouce et l'index وندورو الخيط باش ما تكسرش الشجرة ما والو. هكذا on va نزيروه لهنايا شوية صح. هذا ما لحقش الفوقا, on va doubler avec un autre fil. بالك هذا يزيد يطلع شويه pour lui faire un petit mouvement. Le fil deuxième كي نديروه فوق خوها ماشي لو كونترير ولا la ligature elle se croise jamais, ما تكروازها jamais, toujours تكون كيما اختها. هذا مكان نديروه جوست قدام خوها, ما نزيروش بزاف, on laisse un peu de vide, نخلو شويه فيد باش كروسيسمون دو ترون يكمل. هذا مكان اليوم واش نديرو, اليوم نديرو غير لا ليغاتور تاع لو فيكوس تاع لو ترون تاع الفيكوس. هذا مكان on touche pas feuille et on touche à rien d'autre. درت هذيك لا طاي سي جوست باش يبان برك. هذا مكان حاجه اخرى on va continuer هنايا هكذايا جوست بور لي دوني ان بتي موفمون الفوق دوك يهبط تشوفوه هكذا. اي سي صح هكذا. هنا اون ليغاتور لو بروميير موفمون سي كوا هادو باش نيمبورت كال اربوستر تقدر ديرو تحشي ان جون بلون, تحشي ان جون بلون من البيبينيير ولا un petit arbre صغير تاع تشينا تاع قارص, vous pouvez le faire surtout كي يكون هكذا صغير. دونك حنا البروميير موفمون واش نديرو هانيك لو بوس اي لاندكس توش ندورو وين لا كورب تاع الخيط, ما ندوروش هنا وين لاربر باسكو يتكسر, ندورو هنا وين راهي هنا لا كورب. هنايا ندورو نعوجوه بشويه, نتوما عوجو غير بشويه, انا جي لابيتود نعوجوه بشويه جوست ان بو. هنا واش درنا, هنايا زيرنا الكوتي هذا, وهنا الى ايتي ايتيغي معناتها دوك تولي لاصيف تمشي من الجهه الاخرى. ما نقعدوش نديرو هكذا وهكذا, ما نقعدوش نديرو لعب هكذا وهكذا, سافا ديشيغي هذاك الكومبيوم يفاس ديشيغي.
تولي لاصيف ما تطلعلكش. معناتها نعوجوه غير بالعقد كوتي لي من هيك. ابخي نعاودو نرجعوه دو سكوتي دوسمون. هنا وين لا كورب، هنايا اون فا ايسيي وين لا كورب باش لا ما يتكسرش. نعوجوه غير بالعقد تو دوسمون. De toute façon, même si il se casse, ou là il se déchire, ou là, qu'il y a le mastic, ou là, qu'il y a il faut pas s'inquiéter. D'accord? Donc, on n'a pas touché le système racinaire, donc il faut voir. Donc, le système racinaire, ما خربت فيه وما نحيتوش الرacine, هذا يخلف. هكذا باش نتفاهموا. دركا هذا درنا ان بيتي موفمون. واش نديرو حنا دركا باش نشدو شويه. كيسكو جو فوا باش ما يبوجيش، باش لا ما يقعدش يبوجي. جو في كوبي ان بو شويه خيط. هذا مكان. جو في فير sécateur. Je vais faire un petit trou ici. هنايا ندير un petit trou. ندخل الفيل. ندورو هنايا هذا. ابخي هذا نحطو فوق لو فيل الاخر ونزيرو غير بالعقل sans endommager autre chose. هكذا باش يقعد هكذا. Ça c'est la même chose aussi. On pourra par exemple هذا يتزير شويه هنايا. doucement. حنا on fait هذا لو travail pour plus tard. d'accord. كاين بزاف ناس تشوف توكا تقول لك وشنو هذا صح. الوغ هنايا راكم تشوفوا فيه درنا له بتي موفمون. هنايا on peut faire ça comme ça, on peut faire ça comme ça. هكذا نقدروا نديروهم هكذايا كيما قلت لكم. on peut faire ça هكذا et laisser tiger. نديرهم هكذا. انايا mes habitudes واش ندير؟ j'enlève tout ce qu'il y a vers l'extérieur ou j'enlève tout ce qui va en bas. معناتها الحاجه اللي تهبط en bas نحيها. كي نقول لك حاجه تهبط en bas c'est pas les feuilles. par exemple s'il y a une feuille هنا هابطه par exemple كيما هذه j'enlève pour favoriser un petit plateau هكذا غير اللي vers le haut هكذا كيما راكم تشوفوا هنا هكذا. واش ندير هنايا؟ j'enlève tout ce qui est vers هذه بالك نخليها. هذه بالك جلالاس هذه وهذه. مي كيما هذه جايه في الوسط تاع لو موفمون je l'enlève باش لو فيكوس تاعي يبان هكذا. لا دوزيام اللي لا تانيك نحيها هكذا باش لو فيكوس تاعي يبدا يبان. هذه بالك الفاتر كوم سا و je l'enlève directement. هذه vers l'extérieur بالك après elle va être comme ça تروح هكذا. non voilà je l'enlève. après on va voir le résultat dans le futur. dans le futur on va voir من الربيع ان شاء الله نشوفوا لو ريزولتا تاعو. كيما هادي شو لي ليسي كيما هادي شو لي ليسي. هاي كاين بيتيت ليغاتور اون فورم اس. ومن بعد نشوف بعدا جو في فوار كاسكو جو في شونجي ولا لا. نقدر نزيد نحي هادي جو في لا ليسي تيجي نخليها باش دير ليها نوتر موفمون هنايا لهنايا. هذا تروح ليكات. هذه بالك الفاتر ديسوندو تهبط بلو كابل. حاجه اخرى هذا مكان. n'oubliez pas de pulvériser toujours le فيكيس تاعكم باسكو il aime l'humidité. هو ما يحبش الماء. هو ما يحبش يكون لو بيي دون ما يحبش بزاف الماء بصح il aime l'humidité. كاين بزاف اللي يطيح لهم لي فاي يقول لك علاش باسكو c'est une source de chaleur اللي خلات لي فاي طاحوا لهم. c'est une source de chaleur. حاجه اخرى كي تدير pulvérisation avec l'eau
tu vas éviter les maladies du fœtus. Avec tout ce qui est acarienne, araignée, cochenille, tout ce qui est maladie, ça aussi. حاجة أخرى يتحط ميهم كيما أنا حاطو ميهم. Généralement les gens حاطينه في الدار. اللي حاطينه في الدار il faut éviter les couloirs parce que كاين le courant d'air etc. تقدر تحطيه على حيط. La température تاعو c'est entre 14 et 25 degrés. معناتها هو تحت 14 degrés يبدا ينضر le fœtus. Autre chose, il va rester comme ça. حتى prochaine vidéo تاعو ان شاء الله on va voir l'évolution تاعو. هذا ما كان c'est juste ça. le câble هذا يتنحى entre 4 mois et 5 mois ان شاء الله نحى. هذا ما كان. هذا c'est le figuier pleureur. هذا ما كان le ficus benjamina. والسلام عليكم. j'espère que عجبتكم la vidéo. Et si vous avez des questions là il faut pas hésiter. يعطيكم الصحة والسلام عليكم.